گوستگیں لہتے وہد ءَ یک اپریکی راہشونے اپریکہ ءَ سک نامدار ایں ءُ آئی ءِ نامدار بوگ ءِ سبب آئی ءِ یک ترانے۔ اے راہشون برکینیا فاسو ءِ صدر ابراہیم تراورے ایں۔ آئی ءِ تران چوشیں کہ منی عمر 34 سال ایں، من وتی زند ءِ ہر روچ گوں تئی دروگاں گوازینتگ۔ کسانی ءَ من ٹی وی ءَ اپریکہ چارتگ، مدام یکیں عکس، مچانی کش ءُ گورا چک، ہشکیں زمین، سلاہ، مرگ، شد، ناامیتی۔ اے اپریکہ انت، تو مارا گوشتگ۔ اپریکہ چوشیں؟ ءُ ما اے منتہ۔ ما چہ وتا شرمندگ بوگ ءَ لگتگیں۔ ما چہ وتی زمین ءَ، چہ وتی راج ءَ شرمندگ بوگ ءَ لگتگیں۔ بلے پدا من مزن بوتاں۔ من ونت، من پٹ ءُ پول کت، من جست کت ءُ من سرپد بوتاں کہ اپریکہ کہ تو مارا پیش داشتگ، اصلی نہ انت۔ ہما کسہ کہ تو مارا گوشتگ، دروگے۔ آ قسمت کہ تو مئے واسطہ نبشتہ کتگ، یک نبشتانکے کہ تو بازیں سال پیسر نبشتہ کتگ۔ تو اپریکہ چون پیش داشتگ؟ تو چون بہا کتگ؟ انچو گوشئے کہ ما انسان نہ ایں۔ تئی نزا ما جنگل ءِ تہا دلوت ایں، انچو کہ ما تئی رحم ءُ کرم ءِ دیما بے وس ایں۔ ہر روچ، ہر ساعت، ہر کلاک، ہمے کسہ تئی اسکرین ءِ سرا۔ شد، جنگ، نادراہی، دزی، ناشرکاری۔ وہدے کہ کسے اپریکہ ءَ گوشی، وہدے کہ کسے اپریکہ ءِ کسہ ءَ گوشی، تئی ڈکشنری ءِ نام ءَ دگہ گال مان نیست۔ نہ امیت ہست، نہ گہگیری، نہ سوبمندی، نہ دیمروئی، نہ عزت، نہ سوب۔ من ترا جست کناں، New York Times, Washington post, دی گارڈین، لی مونڈ، آیا شما کدی اپریکہ ءِ سوبمندی ءَ وتی سرحال جوڑ کتگ؟ تو روانڈا ءِ بابت ءَ چنچو رندا نبشتہ کتگ؟ اود ءِ تکنیکی آشوب۔ تو ایتھوپیا چنچو رندا پیش داشتگ؟ دیمروئی ءِ پائیداریں منصوبہ۔ تو بوٹسوانا ءِ سوبمندی ءِ توسیپ چنچو رندا کتگ؟ تو کینیا ءِ ورنایانی یا ورنائیں کاروباری مردمانی کسہ چنچو رندا نبشتہ کتگ؟ اناں۔ پرچا کہ اے درستیں چیز تئی نبشتانک ءِ تہا ہوار بوت نہ کناں۔ اپریکہ تئی کسہ ءِ تہا سوبمند بوت نہ کن۔ اگاں اپریکہ ءَ کمک ءِ ضلورت مہ بی، گڑا تو چون مداخلت کنئے؟ اگاں ما پدمنتگ مہ بیں، گڑا تو مارا چون جہل پیش دارئے؟ شمئے ایڈیٹراں چہ کسے ہست؟ شمئے رپورٹراں چہ کسے ءَ کدی جیڑ اتگ؟ مردم پرچہ دنیا ءِ سیرتریں سرڈگار ءَ نشتگاں، بلے انگت واراں؟ بیا، من ترا اصل حساب ءُ کتاب ءَ گوشاں۔ اپریکہ ءِ تہا دنیا ءِ 70 درسد کوبالٹ ہست انت۔ تئی موبائل، لیپ ٹاپ، الیکٹرک کار، ایشی بغیر جوڑ بوت نہ کناں۔ اے کوبالٹ چہ کانگو ءَ در کیت، بلے اودا مردم موبائل زرت نہ کناں۔ اپریکہ ءِ تہا دنیا ءِ 90 درسد پلاٹینیم ہست انت، چہ زرباری اپریکہ ءَ، بلے اودا مردم بے روزگاری ءِ آماچ انت۔ 30 درسد سہر، مالی، برکینیا فاسو، گانا، تنزانیہ، سہر ءِ کور تچگا انت، بلے راج گریبی ءِ تہا گار ءُ بیگواہ انت۔ 65 درسد الماس چہ کجا در آیگا انت؟ بوٹسوانا، انگولا، کانگو، سیرالیون، اودا چہ در کیت کہ اشانی نیادی ارباں ڈالر ءِ، بلے اود ءِ پوریاگر روچے پہ 1 ڈالری ءَ در پہ دراں، بزگاں، واراں۔ 35 درسد یورینیم نائیجیریا، نامبیا، زرباری اپریکہ چہ در کیت۔ پیرس ءِ چراگ چہ مئے یورینیم ءَ روکاں، بلے مئے میتگاں تہاری ءِ۔ تو انگت جست کنئے کہ اپریکہ پرچا گریب انت؟ جست اش بہ بی کہ اینچو سیر ءُ مالدار بوگ ءَ ابید پرچا اپریکہ گریب کنگ بوتگ؟ گڑا جواب اش انت کہ نوآبادیاتی نظام کدی ہلاس نہ بوتگ، بس آئی ءَ وتی دروشم مٹ کتگ۔ نی شما مئے ملکانی سرا قبضہ کنگ ءِ بدل ءَ کمپنی پچ کنئے، چہ زورگیری ءِ جاہ ءَ معاہدہ کنئے۔ نی تو لٹ جنگ ءُ بادشاہی کنگ ءِ جاگہ ءَ وام دئے ءُ گلام کنئے۔ بیا ترا تئی گلامی ءِ پندلاں گوں نام پیش داراں۔ گلینکور، سوئس کمپنی، کانگو ءَ شہ کوبالٹ در کنگا انت۔ 2022 ءَ ایشی ءَ 256 ارب ڈالر کمائی کتگ۔ ٹیکس ءِ نام ءَ ایوک 500 ملین ادا کتگ۔ بزاں ایوک 0.2 درسد۔ تئی انصاف ہمیش انت؟ ریو ٹنٹو برطانیہ ءُ آسٹریلیا ءِ کمپنی یے، گنی ءِ تہا باسکائٹ کشگا انت۔ 20 ملین ٹن۔ گنی ءَ چی رستگ؟ گسڑ ءُ شومک ءِ نادراہی۔ کلین انرجی فرانسیسی کمپنی یے، انگولا، نائیجیریا، کانگو ءَ تیل کشگا انت ءُ 36 ارب ڈالر ءِ 2022 ءَ نپ ئے زرتگ۔ افریقہ ءَ ایوک زنگ ءِ پائپ لائن یلہ اَنت۔ اینگلو امریکن زرباری افریقہ ءَ بندات بوتگ۔ نوں لندن ءَ الماس، پلاٹینیم، آسن، مرمر برگ ءَ اِنت ءُ 6 ملیون بے روزگاریں پوریاگر پشت ءَ یلہ داتگ۔ اے بس یک کسانیں راستی ءِ ٹکرے۔ دگہ باپشت ءَ چیریں سودا ءُ معاہدہ، رازداریں بینک اکاؤنٹس، ٹیکس ءِ چالان، ارباں ڈالر ہر سال چہ دزی ءُ چیرکائی افریقہ ءَ چہ در کئیت۔ تو گوشئے کہ 45 ارب ڈالر ءِ کمک ءَ دئے، بلے اے جست ءَ کس نہ کنت کہ افریقہ ءَ کمک ءِ ضرورت نہ اِنت، بلکیں افریقہ وت ازگارے۔ تئی کیمرہ شدیگیں لاپاں زوم کنت، بلے ہمے شدیگیں زاگ ءِ پادانی چیرا سہر، الماس، معدنی دروسیلہ ءُ تیل ءَ پیش داشت نہ کنت۔ تو افریقہ ءَ چے داتگ؟ یک کرپٹیں نظامے، ادے گڈسی ءُ دزی ئیں سروک، سروکاں دزی ءُ شتلی سوج داتگ۔ اے افریقہ ءِ زراں بدزاں ءُ تئی بینکاں ایر بکناں، وتی چکاں تئی وانگجاہاں بہ وانیناں، گوں تو 90 90 سال ءِ معاہدہ بکناں، تئی سرا ٹیکسانی تہا ریا بکناں۔ زوراکی دگہ چی یے؟ مئے چاگرد، آپ ءُ گوات ءِ سرا تئی قبضہ ایں، مئے موسم، مئے گوات، ایشی ءِ تہا ما ساہ زوریں، مئے آپ کہ ایشی ءَ ما وریں، تو زہر مان کتگ۔ مئے چات، ایئرپورٹ ءُ پورٹ تئی قبضہ آں۔ افریقہ ءِ دزاں تو پناہ دئے، ڈونگاں تئی پشت پناہی گوں۔ کسے ہبر کنت، آئی ءَ دہشتکاری ءِ نام بدئے۔ کسے زہرشانی کنت، آئی ءَ بے وس بکن۔ کسے جست کنت، آئی ءَ کوشارین۔ رسانکدراں بے توار کن، احوالکاراں بہا بزور، آیاں زر بدئے، داں آ ہاموش بباں یا تئی گوشتگیں گپاں بلکاں ءُ تئی واہگ ءِ پدا جاوراں پیش بداراں۔ ءُ تو وتی میڈیا ءَ ایوک شد، بزگی، پدمنتگی، جنگ ءُ بدحالی پیش بدار۔ اے جاور تئی پیداک کتگین اَنت۔ اشاں ابید تو دگہ ہچ افریقہ ءِ بابت ءَ گندگ نہ لوٹ ئے۔